السلام علیکم گلیں چاروکاں، شما چارگا ئے توجیل یوٹیوب چینل ءَ۔ او مرچی مئے سنگت ءَ یک پروگرامے بنائینتا حب چوکی ایریا، جاگہ نام حسن پیر۔ او مئے حب چوکی سنگتاں کہ انچو شما پشتا گندگا کہ سنگت نشتگاں لیباں ہاں تو پتائی لیباں ٹیم پاس کنگا۔ اے دیما واجہ عبدالغنی صاحب ایں کہ مئے مرچی کوک ایں۔ او ورگاں بنائینگا ایں، او باز زبردستیں ورگی مرچی بنی کہ مارا اوریجنل اصلی کوکی مرچی مارا گون ایں۔ او مئے خوش نصیبی ایں کہ آئی جند ہمدا موجود بوتگ او مارا پکنک ءَ جوائن کتگ او مارا زرتگی گوں۔ او مئے سکی سکی وشیں لوکیشنے او سکی وشیں ٹیمے۔ او مرچی موسم انچیں وشیں موسمے کہ ہور ہم شنزگا ایں، جمبری ایں، ہور ایں، مئے ٹکانہ انچیں ٹکانے کہ ما ہوراں محفوظ ایں، حفاظت ایں۔ او ما شمارا مزید شتریں جاگہ ہم پیش داریں او لوکیشن وشتریں۔ او بیائے مئے ہمراہداریا بکنے، مارا بچارے۔ او بیائے رونے دیمترا کم کم شمارا شتریں لوکیشن و جاگہ پیش داریں۔ گلیں چاروکاں، انچو شما گندگا ئے مئے پکنک پوائنٹ ایں کہ مرچی ما اتکگیں دا پکنک ءَ۔ او اے مرگ آپ ءِ توکا چہ سیل کنگا آں، انجوائے کنگا، مرچی موسم ءِ انجوائے کنگا۔ او مئے سنگت و پارٹی ہم موسم انجوائے کنگا چو مرگانی وڑا۔ او مرگ گوں وتی چکاں۔ گلیں چاروکاں، ہور بوگا ایں نوں۔ او ہور تیزتر بوان ایں۔ او شما انچو گندگا اے جاگہ چون وشیں لوکیشنے و باز زبردستیں جاگہے۔ او اے جاگہ ءِ بارہ ہم شما وتی کمنٹس مارا بدیے و مارا بگوشے نی شمارا اے جاگہ چون لگی و اے لوکیشن چون شمارا لگگا ایں مئے پکنک ءِ مرچی ایں۔ و ما باز افسوس ایں ہمے گپا کہ مئے مرچی اصل اوریجنل کیمرہ مین جو ہستیں نادل حسین کہ مرچی آ یک دستگٹی ءِ وجہ چی گون نہ ایں گوں۔ و من وت یعنی ایز ناکو رحمت و واحد دوست کہ کیمرہ مینی کنگا ما وت، و بلکہ شاید شمارا منی کیمرہ مینی دوست نہ بوگا ایں، ہمے وجہ کہ مئے مین کیمرہ مین کہ ہستیں، آ مرچی دستگٹی ءِ وجہ چی اتک نہ کت، مئے ہمراہی داری کت نہ کو۔ و مئے سنگت کمو چو آ گرتگاں کہ ہور ءِ وجہ کہ ہور بوت انوں کہ اے درچک، خیر درچکانی چیرا آں، بلے درچک کمکے تنکاں ہور ریچگا ایں۔ او باز انجوائے کنگا، ہور انجوائے کنگا، تاکہ اے ہمے ہمچینا پیچے کہ بچک پتائی لیباں تو زانے پتا ءِ سرا کہ ہور ترمپ ریچی گڑا پتا خراب بی تو لیب کنگ نہ بی۔ آ چاراں کجام جاگہ کہ ہور کمو گہتریں، ما ہمودا وتی کمبل کو ایشی ءَ پچ کنیں و وتی لیب ءَ جاری کنیں۔ من خیال ءَ مئے سنگت کمکے ہورا تاچینتاں و ہورے وجہ چی اے سجیں سنگت کہ ہستاں تچکاں و محفوظیں جاگہ روگاں تاکہ ہور آہاں پدا ممسینی۔ نہ، ایشی مئے سنگت کہ اے ہورا انچو کتا۔ نہ۔ اے باز مردم گوشی بارے ادا چی مسئلہ ای بو کہ مردم درو تچگاں، مردم ہورے واسطہ تچگاں کہ ہور بوگا ایں۔ او باز ہستی وتی ٹکانہ گیگن و ہور انجوائے کنگاں۔ باز تچگاں ایں، ہورا چی بچگاں ایں۔ گلیں چاروکاں، چہ ہورا چی رند پدا شمارا یک برے اے مئے جاگہ پیش داریں کہ مارا ہورا گپت و مئے سنگتاں اے کٹم کٹاں وتی یجا کتاں تو ہورے وجہ چی۔ او شمئے مئے سنگتانی چاروکانی کمنٹسانی راہچاریں کہ ما کمنٹس شمارا جست کناں لوٹی کہ شمارا مارا کہ پکنک ءَ ہورا گپت، شما اے بارہ چے گوشے کہ ما انجوائے کو اگاں ما پریشان بوتیں؟ نوں شما وت وتی کمنٹساں مارا بدیے کہ اے موسم و ہورے موسم و پکنک شمئے خیال چی گوشی، ما غلط کت یا کہ ما انجوائے کو؟ و ما شمارا پیسرا ہم نہ گوشی کہ ما چی بوتی، ما تکلیف بوتی، پریشان بوتی یا کہ ما اے موسم انجوائے کت۔ و شمئے کمنٹساں ما وانین و شمارا انشاءاللہ پدا کمنٹسانی جواب ءَ دیں۔ مئے دومی اے سنگت، گروپ سنگتے کہ ہم پکنک ءَ اتکگ و اے جاگہ اے لوکیشن دیتگ و ادا مارا جوائن کتگ و یک دگہ گروپ سنگتے و ہم اے ہم ہورے آماچ بوتن تو ایشاں و ایشاں یک دگہ یک کمچینے کتگ کہ ہورے وجہ چہ ایشانی آس مرت، دار تر بوتن تو پٹرول پر ریتک آسا، آس انچو چست بوت کہ ما وت کمکے ترستے کہ آس دگہ نقصانی مدن، بلے آ ٹیم ہمے ہور رچگا و کیمرہ بند۔ کون سا بندہ تھا بھائی؟ یہ بندہ تھا۔ پٹرول کس نے چھڑکا؟ ہم کو جلایا، اس کو جلایا۔ تھوڑا یہ بوٹی نکل۔ یہ کہاں پہ کا نیچے؟ چلو، چلو، گیا، گیا، گیا۔ بوٹی نکل، بوٹی۔ یہ بھائی، آپ لوگ دیکھ سکتے ہیں توجیل یوٹیوب چینل پہ اپنا پکنک دیکھ سکتے ہیں۔ یہ وہاں سے بھر کے لا۔ یوٹیوب چینل پہ یوٹیوب سرچ کریں، آپ کو چینل دکھائی دے گا، اسی چینل میں آپ اپنا پکنک انجوائے کر سکتے ہیں اور دیکھ سکتے ہیں۔ یہ بڑی شدت سے بنایا جا رہا ہے یہ۔ بالکل، بہت خوبصورت سے۔ لیکن افسوس کہ پٹرول کے ٹائم میں ہمارا کیمرہ بند تھا۔ چلو تم کیمرہ اسٹارٹ کر، پٹرول پڑا ہو۔ پھر سے کیا؟ میں ہٹ جاتا ہوں، میں ہٹ جاتا ہوں، پٹرول میں ہٹ جاتا ہوں۔ مئے گروپ استیں مرچیگیں پکنک ءَ باز سک باز انجوائے کنگا ایں و ما انچو پکنک ءِ جند ءَ انجوائے نہ کت کہ آ ہورے موسم ءَ انجوائے کت، ہور ما دیست و ما چہ پکنک ءَ چہ بیال بوتیں یک حسابے و ما پکنک ءَ چہ گیشتر ہم ما انجوائے کت کہ اے موسم مارا چہ پکنک ءَ چہ وشتر بوتگ کہ پکنک مئے انچو یعنی ما بنائین و برو برو انچیں پکنک ءِ حساب ءَ، بلے اے ہور ءَ مئے پکنک انچو مزید شتر و وشتر کو۔ ماشاءاللہ، باز زبردستی لوکیشن و مئے سنگت کہ ہستاں، اے انجوائے کنگایاں و پکنک ءَ باز سک باز مردم ماشاءاللہ اتکگ و ادا انجوائے کنگایاں۔ گلیں چاروکاں، ہرچ کہ شما گندگا ئے، مئے اے سنگت ادا ہم باز گروپ ہم اتکا پکنک ءَ و گوں مئے ہمراہی ءَ و مئے سنگت جدا نشتگ انت و الگ یک جاگہے ٹکانائی ءَ پکنک کنگایاں و سک باز گروپ ادا سک باز مردم اتکگ کہ پرچہ وشیں لوکیشنے جاگہے، پکنکی جاگہے و انجوائے ہم کنگا، پکنک کنگا۔ و شمارا ما باریں دیمترا کہ اے جاگہ کہ مئے سنگت نشتگاں و لگ بھگ ہورا بس کت و روچ در اتک، جمبر کمکے تنکتر بو۔ مئے سنگت وتی پدا وتی ہما کاروائی ءَ وتی کنور کارا پدا شروع ایں۔ گلیں چاروکاں، انچو کہ شما گندگا ئے کہ مئے پکنک ءِ ورگ ہمشہ تیار بوتگاں۔ و واجہ عبدالغنی صاحب کہ آ ورگاں گیشینگا ایں پہ سنگتانی واسطہ۔ باز زبردستیں مرچی کڑائی بنائینتا واجہ کہ او ما خیر چو کمو اشتاپ اشتاپی ما وتی ہما ورگے کہ پرزونگ ہستیں بیال کتگ کہ مئے سنگت شن لازم چیزی پچ کنے کہ ورگے چو کمو توہین بی بنا رچی۔ ما چادر پچ کتگ و مئے سنگت ہمشہ تیاریاں پہ ورگے گا۔ چو کہ مئے سنگت نشتگاں تو آ مئے دومی آ گروپ کہ اتکگا مئے سنگت پارٹی عام تقریباً آنی ورگ ہم تیار انت و پہ دلمانگاں پہ ورگا و شانی ہم ورگ تیار بوتا۔ انچو کہ شما چارگا سنگتاں کہ مئے ای مہمان گروپ کہ ہستیں۔ ای ہم وتی ورگا چی مصروف ہاں۔ ارے کیا کر رہے تم یار؟